ٿا پڇو ڪيئن زندگي گذري پئي بندگيء ۾ بندگي گذري پئي زندگي يادن جو قيد آهي پرين بس ڏکي يا سکي گذري پئي بس زندگي آهي يادن جو قيد سا ڏکي ۽ سکي گذري ٿي پئي ته هاڻي توهان ڳالهه ٿا ڪريو ته يار شڪيل آريسر آئون شاعر ڪونه آهيان آئون هڪڙو تمام ننڍڙو ماڻهو آهيان جو توهان سنڌ واسين ايترو مون کي پيار ڏنو آهي عاجز شڪيل آريسر ٽنڊو الاهير ته اسان لاء هونء به سنڌ وطن آهي، اسان هميشه گڏ جيڪو سو سنڌ لاء ڪم ڪيو آهي، ڪوشش ڪيو آهي ته جيڪڏهن اسان لفظ اهي لکندا آهيون جنهن ۾ زهريلا لفظ هوندا آهن ۽ اسان جا لفظن تي ماڻهو تنقيدون به ڪندا آهن، شڪايتون به ڪندا آهن. سڀ کان پهرين هندو ڀائرن کي هولي جون به لک لک واڌايون. هوليء ليکي هولي ٿيان مان، جيون رنگجي جهولي ٿيان مان. ڳيچ سکن ۾ تنهنجي ڳاهين، تنهنجي چپن جي ٻولي ٿيان مان. گنگا جمنا تنهنجي چپڙن چمندي سنڌو ڇولي ٿيان مان. ٽيڪ سنواري ڇلڪي نڪرين ڪولهين سان گڏ ڪولهي ٿيان مان. عاجز آندا رنگ تولهين آريسر گڏ ڀي ته ٽولي ٿيان مان. ته هوليء جون لک لک واڌايون ۽ اهي عيدون پيون اينديون مگر تون مان نه هونداسين عيدون به گذري ويون.